گوداں، ایشانی یک جامگے زالبولی، دو پانچکاں، دو آستونکاں، اے ہرکس ءَ دو شلو، یعنی دو شلو، دو پانچکاں، دو آستونک، یک تیاریں جامگے۔ اے ہرکس ءَ چتگاں، مچین کرتگاں، اے ما شما نمبر میسج کندے و یک گشان ایشیں تا ہستیں۔ ایشاں ہرکس ءَ چتاں و دگہ شما ہردے گروپ انت دگہ گون اش و مہربانی برائے شما براسی کہ انوں رمضان پوشی گونڈوانی پچاں گاراں۔ شما ہرکس ءَ گروپ انت شائع بکنی۔ ایشاں پدا من نمبر شما را مچین کنی، ایشاں ہمے نمبر سرا حال احوال کنی، ہردے نمبر شما نوشی حاجی داد جان، استاد داد جان گیرج والا۔ ہمے استاد داد جان، استاد ستار، استاد راشد، گیرج والا ہمشانی گیرج ءَ بارے رسینیت تر دے ہرکس ءَ دست کپتا حال احوال کن برائے مہروکیں گونڈونی عید دیگاں اے گاراں۔ شو برائے مہربانی گروپ انت شائع کنی، بلکن انسانی مسلمانی دستا کپتگاں۔